በጣም ወደ አፋርና ወሎ አካባቢ አዋሳኝ አካባቢ አንድ ሰራዊት ግንባር አለ። የአንድ እዝ ነው ኢንፋክት በዛ በኩል ያለው እዝ ትላንት ግጭት ተቀስቅሶ በሰራዊት መካከል ግጭት ተቀስቅሶ የስድስት መከላከያ ሰራዊት ህይወት ተቀጥፏል። ያለ ውጊያ ላይ ወደ እርስ በርሳቸው ማለት ነው። بوشتي مرحنة حوحاتن سراوتن زلو فحفحنا بزلعالة بركده يبولو الجنرال جون مديد دما كاب كوماند بوست تأكيدو ناي قزا سورن مقوار دما من قسقاسي قبار كام زلو لو مزوط زلو حريتا بهوات جيقبو زمنوي يطور تشكركاري بغنسات مندقاقر منوال دبلزيد دامستا سوست اي بي سلام كميت صنحو خبرات تخطاتلتي نخلوكم ايرتراوين تقارو نحواتنا ببزلخم وسلام الروان داتم نقولكم لوم دما محبراو ميديا كزورو كابزوعلو هلو خوناتات زيناتات حيزلكم قريبا لو خبرات تخطاتلتي كاباتهم دما لوم مزرارب خوين زوعله خلتنا ايتوبيا درونات بسراويت ايرترا كمزو دقا تسمعوا له خبرات تخطاتلتي توسخ دما بتግራይ ውን حدش سنترال كوماند كمستطايشن جون مديدون كمستعقده تسمعوا له خبرات تخطاتلتن سوين كرينا بحد خوينا مالتيو كابو توسخ دما تي ون حدش مسارحتات كمستعطاون تسمعوا له سخن تاي زبل بحد خوينا كرنا زيوم نزيوم زامساسلو كالو زيناتات ون حيزلكم قريبا لخو قدم فيديو مجماركم جن لايك شير سبسكرايب مقبار كيترسعوا زنبان نبزغط الحبريتانا نغزل أمون قلت حيلي كنت دخفت أمون قلت حيلي على قونسي وكانت زعت مالتي نقطي حيليها صارت تقبر نوا زوم خزنا أبي تجارب لهم جن عوشتني علم هزبن سراويتني صارت صغور زلوا مالتي نخين دالوي بتعميه سوا ناي سراويت مورال أو تجراي السوم دليوا تجراي كتفتر أنت خوينا تجراي زل حيلك داخل له سلزي سلام يندلي وإذا ما كانت يندلي مات مدخل مسراوي تجراين مرح تجراين تحرس سبقعك كم عتنا معلتي يكون من التقاوسة خبتني مسرحي تلو غيزي من كنردز قبلنا مالتي خذ مسحسوا إني نحسب فلا يزلوا منام نعلم روت يوم جرا نحسب فلا يدغينو مستي سرعتها كنت قال استخدمبر أنصار سراوي تخيت العلم أنصار جزاء تخيت العلم أنصار تاريخان بهلخان أنقال من تعرض العليها زغول لذي جدل أتيوم تمال تسرح تاريخ تمال تغفل مسواتي جدل أتيوم لما أنت جين بلسقنا تقرأ كم قصي من أساس اللومات سلزين علامة نوتي تسمع حسيوم ذلو بلسقنا يعني كم حضرنا زغل إلهم سأز أموني قالوا اللومات خذنا في مش مقا أنت بتينا جدتها تقرأ تسعون تلان أم مرزنامي حامي قدم خذ تسرح سرح نخي سرح يمسرح زلو حدا أو دياسبرا مش مقا أسرح له دجن كي يخونوا سراوي تقرأين هز تقرأين مالك بفاينانشال كي يحجزوا بدمس بموان كي يحجزوا كنا دريتها تهاجو وإذا ما أترين دعدهم تهاجو حاتم جينا تقرأ كم زلوا حدا سودي أسفر كنت لك حاتم تقرأ هذا أسراوي تلو تسويهم كون يقولوا أكل قديرهم كون يقولوا من يفتح مام جن خلص تحت تقرأ جزا يوم كحكوا حيت حزن مو حزن حاول يقول زلك على سؤال مالتي لذي نا عملت كم تان حفتنا كل سنة خلينا مالتي تقرأ سراوي سعر كتدلس كسعر لو كتل نيرو مالتي كسعر لو كتل نيرو السوق بتعمل زجهرة هو يقرمني إنه يركامات نستمنت يوم زواجو زلوا مالتي سبيهر نخيل أتصير مسرح زلوا إلى حسبانه سوم زحسوهم نوم زموصل دقة في حزام غطسالي تيقولين تقرأي سفرت إني أمسهم كانوا وردين بدليل لو أي تبدأ مالتي تقرأي سعر بعد لكم بكيت بتشاهون خات سعر بوليتكاك سعر بقطة أكت سعر بوزح من قدي أكت سعر وانا عشراوي يدلدل تقرأي أنا بسرعة عد خايا هيدا عد خاص عد خايا هفتي مخان مويت خان تأتي لكو تقرأي تعمل أنت هفتي مخان عد خايا إنفسك تقبريها جزاك تجزيها أنت مويت خان قتقبر رئيسها كابي دقة عين مثل زي كتخون تخوينا جين تقرأي تبالك كتللوا بموضوع لما خبرات تخطاتلتي أفل ما كم زغلص خو أب تقرأ حد سنترال كوماند تتعيشو زبل حد حبريتها لس كسو سمعنا نملس بوشتي مرحنة حوحاتن سراوتن زلو فحفحنا بزل على بركده يبولو الجنرال جون مديد دما كاب كوماند بوست تأكيدو ناي قزا سورن مقوار دما من قسقاسي قبار كام زلو لو مزوط زلو حريتاتات يملاحظو مستي زوات آواجو كنا سعبو زلو وتادرون بوليسكان معبالتات بزالي زلو اوان
ኣብ ውሽጢ መሪሕነት ሕወሓትን ኣዘዝቲ ሰራዊትን ዘሎ ፍሕፍሕ እናሓየለ ይኸይድ ምህላው ተሓቢሮም ብፍላይ ምስሎም ዝካየድ ዘሎ ህፁፅ ናይ ሕወሓት ኣኼባ ብዝተኣሳሰረ ኣብ ውሽጢ ትካልን ሰራዊትን ዓበይቲ ውሳነታትን ናይ ስልጣን ምቅያርን ይገብሮ ምህላው ምንጭታትና ሓቢሮም በቲ ዝወፀ ሓድሽ መምርሒ መሰረት ንኩሉ ወታደራውን መምሕደራዊ ንጥፈታት ዘተሓባብር ሓድሽ ሴንትራል ኮማንድ ዝጣየሸ ኮይኑ ኣባላቱ ድማ ካብ ሰለስተ ወገን ዝተውፃፅኡ ከም ዝኾኑ ተፈሊጡ እዮም። ጀነራል ጆን መዲድ ዝተኣኪዶም ናይ ገዛ እሱር ንምግባር ድማ ምንቅስቃስ ይግበር ከም ዘሎ ተፈሊጦም በቲ ሓደ ሸነኽ ድማ ካብ ወታደራዊ ኮማንድ ሰራዊት ሕወሓት ዝኾነ ጀነራል ጆን መዲድ ካብ ሓላፍነቱ ከም ዝተኣገደ ሎሚ ተፈሊጡሎም እቲ ስጉምቲ ዝተወተደሉ ምክንያት ምስ ጀነራል ታደሰ ወረደ ክበለካ ብዝብል ጥርጣረ ምዃኑ ዝሓበሮም ምንጭታትና ሕዚ ድማ ንጀነራል ጆን መዲድ ናይ ገዛ እሱር ንምግባር ምንቅስቃስ ይገብሮ ምህላዎም እቲ ዝተረኸበ ሓበሬታ የመላኽት። እዚ ስጉምቲ እዚ ኣብ መንጎ ላዕለዎት ኣዘዝቲ ሰራዊትን ፖለቲካዊ መራሕትን ዘሎ ዘይምትእምማንን ናይ ውሽጢ ፍሕፍሕን ብግልፂ ዘመላኽት እዮም። እዚ ኩሉ ምዕዋልታት ኣብ ዝካየደሉ ዘሎ እዋን ሎሚ ዝተፀውዐ ናይ ሕወሓት ኣኼባ እቶም ምስ ካልኦት ኣካላት ወይ እውን ምስ ጀነራል ታደሰ ወረደ መስመር ኣለዎም ተባሂሎም ዝጥርጠሩ ወታደራውያንን ፖለቲካውን ኣካላት ካብ ሓላፍ ናይ ምእላይን ምእጋድን ስጉምቲ ምፅዳቅን እቲ ዝተጣየሸ ሴንትራል ኮማንድ ኣብዚ ናይ ኩናት እዋን ዘለዎ ናይ ውሳነ ውሃብነትን ስልጣንን ዝርከብሉ ደረጃ ምእዋጅን ነቲ ዝኣወጅዎ ናይ ኩነታት ስዕቦ ዝግበር በቀዳምነት ቀታሊ ዘውዱ ናብ ወፃኢ ክወፅእ ኣብ ምድላው ከም ዘሎ ተፈሊጦም ኣብ ትግራይ ኣብ ልዕሊ ቀታሊ ዘውዱ ዝተበየነ ናይ ማእሰርቲ ኸይዲ ህዝባዊ ቅሬታን ሕቶ ፍትሕን የልዕለ ከም ዘሎ ተፈሊጦም ቀታሊ ዘውዱ ናብ ወፃኢ ክወፅእ ድማ ኣብ ምድላው ከም ዘሎ ይግለጽ ኣሎ። ኣብ ትግራይ ክልተ ህይወት ብምቕዛፍ ዝተኸሰሰ ቀታሊ ዘውዱ ያሬድ ገብረስላሴ ኣብ ቤት ማእሰርቲ ዝህቦ ዘሎ ተሓዛን ናይ ፍትሒ ኸይድን ኣብ ማሕበረሰብ ዓብዪ ቅሬታ የልዕል ከም ዘሎ ዝተፈላለዩ ምንጭታትና ይሕብርዎም። እቲ ተኸሳሲ ሙሉእ ኣብ ቤት ማእሰርቲ ተዓሽጉ ከም ዘይተኣሰረን ኣብ ሰሙን 2 መዓልቲ ጥራሕ ኣብቲ ውኽኒ ቤት ብኣካል ብምርካብ ምልክት ኣቴንዳንስ ኣትዩ ዝበዝሕ ጊዜኡ ኣብ ገዝኡ ምስ ቤተሰቡ ይሕልፎ ከም ዘሎ ድማ ተገሊጹ እዮም። እዚ ኩነታት እዚ ድማ እቲ ቀታሊ ነቲ ቀታሊ ያሬድ ገብረስላሴ በእስሩ እውን መዓዝ ተኣሲሩ ነይሩ እዩ ዘብል ሕቶ ኣብ ህዝቢ ከልዕል ገይሩሎም። ብመሰረት ካብቲ ከባቢ ዝረኸብናይ ሓበሬታ እቲ ተኸሳሲ ብተወሳኺ ኣብ ናይ ሓሽሽ ንግዲ ንጥፈታት ኢዱ ዝሓወሰ ምዃኑ ዝግለጽ ዘሎ እንትኸውን ብዛዕባ እዚ ዝሓተቱ ኣካል ግን ከምዘየለ ይሕበር። ብተወሳኺ እቲ ተኸሳሲ ኣብ ቀረባ መዓልታት ካብ ሃገር ብምውፃእ ናብ ዱባይ ንምስጋር ምድላው የሳልጥ ከም ዘሎን ነዚ መስርሕ ዘሳልጠሉ ዘሎ ድማ ወዲ ጀነራል ምግቢ ሃይለ ከም ዝኾነ ይግለጽ። እዚ ኩነታት እዚ ኣብቲ ከባቢ ዝርከቡ ዜጋታት ኣብ ልዕሊ ናይቲ ክልል ስርዓት ፍትሒ ዘለዎም ኣመኔታን ግልጽነትን ብዓብዩ ዝጎድእ ከም ዝኾነን ዘመልከቶም ናይ ሕጊ ኣካላት ብዛዕባ እዚ ጉዳይ እዚ ህዝቢ ዘለዎም ስጋት ብምርዳእ ገልፂ መብራህርሂ ክህብሉ ፍትሒ ክሰፍን ይሕተት ኣሎም። ሚድያ TDF ተጀሚሩ ካብ ኤዲቶሪያል ሚድያ TDF ዝተዋሃበ መግለጺ ህዝቢ ትግራይ ንኣለፋት ዘበናት ኣንጻር ህልዋቱን ድሕነቱን ንዝተፈነዉ ሓደጋታት ብሓቦን ጽንዓትን ብቃልስን መስዋዕትነትን ብጥበብን ትምህርትን እትምክት ጫፍ ብልሒ መኸቱ ሰብ ጽኑዕ ኪዳን ተጋደልቲ ትግራይ እዮም። ቅያ ሕሉፍን መጻን ናይዞም ክብሮምን ዝኽሮምን ነቕ ዘይብሉ ዋልታ ህዝቢ ትግራይ ተጋደልትን ደጀንን ንኽስነድ ንኽዝንቶን ልሳን ሰብ ጽኑዕ ኪዳን ተጋደልቲ ትግራይ ዝኾነ ሚድያ TDF ምፍላሙ እንትነብስር በልዑል ክብሪ እዩ። ታሪኽን ክብርን መስዋዕትነትን ህዝቢ ትግራይ ኣብ ልቦና ወለዶታት ብኸብሪ ክቐረጽን ክሰርጽን ህላወ ላዕላውነትን ክብርን መንነትን ህዝቢ ትግራይ ብምሕላው ሕድሪ ስዋዓት ንክኽበር ቃል ኪዳን ንኽጸንዕ ስርሒ ሰራዊት ትግራይ ክስነድ ኣብ ትግራይ ብኩሉ መዳይ ቅቡልነት ዘለዎ ብሔራውን ኣድማሳውን ክብርን ኣመኔታውን ዘጎናጸፍ ሚድያ ሰራዊት TDF እንሆ ተጋይድሎ ንባህልና ዘጠናኽሩን ንተዘክሮታትና ንዝዕቅቡን ንተቐላሳይ ህዝብናን ንተባዕ ሰራዊትና ንዘኽብሩ ውርሲ ዘቐጽሉ ንጀጋነ ስዋዕትና ልዑል ክብርን ወሳን ዝህቡ ብፍልስፍናውን ስነ ጽሕፋውን ስነ ጥበባውን ብልዑል ምህዞን ኣቀራርባን ትረኻታትን ቅያ ህዝብን ሰራዊትን ብምፍናው ዜና ሰራዊትን ኣብ ሰዓቱ ብምቅላሕ ልሳን ሰብ ጽኑዕ ኪዳን ኮይኑ ክቐጽል ኢሉ ኤዲቶሪያል ሚድያ TDF ሎሚ ኣብ ዘውፅኦ መግለጺ መዓት ሰራዊት ተወዲኡ ናይ ጸላይ ባዕሉ መጽኡ ኣብ ኣተረፍሪፉ
بعلو بدرون جميرو بدرون تقعت مستجمرة اتناي درون نعانا حد شيء يكونن درون كم تتقع درون مسوعة النت كم التخفل زفلت تن درون كم يقر كاخم زور داون زفلتي درون مساس أرى درون مسجمرة درون نهراون مخاد مسجمرة ناي درون وكعيت أي فلتون جنايم حزيم جميرهم حزيم جميرهم تهيد ما أزمت أشعري نما جمر يا جزية بدرون زوق عزلونا إثيوبيا صراحة قال لي يكونن ديلناكم كم تمالي يكونن ديلناكم كم تمالي يكونن يلوم كجهارو خلو كم تمالي يكونن سراوي تجراي ونيلو مريحنا تجراي يتقلص خنا جرام كله خردوني هو كم تمالي يكونن دروناتين كيدن أوزي دس يخبلوا زقبا حزب تجراي دس قبلنا يزقبا خنقر علي يزقبا ناي سراوي تجراي بقعات نورمال سراويت إجرينيا سراويت ناو كوماندو مقيار راح يكونن عدلايز بهالصوار ونحزي درونات ناتهم توكيسن كمي كم زورد ونن كمي كم كأتن كعصم كم زحلون زفلت سراويت تجراي أيضاً قصون أتوم مجمّريا جزية وكعد درون ناز تعامجن كمي لم هاديمهم سراويت أو تحمششة نالواش officially خجلت أنت حالي وح جلس ويم سراويت تجراي جلس أنت لما نكون جلسينا جن مني تزهد ما مني تتحمششة جن كم تازو لكم زلوا خيا نزيو مرتع زغون كنقرأكم مرتعنا بناي موتاتهم فيديو فوتو بناي قصلاتهم بزحي بناي مروخاتهم بزحي نحن قلت خندزي إلى خجلس أيضا لأن مخنياتو حتى تنو سلازخيل مالت مقصر زي بلو قصير كازي يودع موت أو تحمششة قصير كازي يودع قصل سكاحز ساقز الله جن ياو علمان سراوي تجراي يحكموهم ما عتمرو خلو أصوارونكم حزي كونزي خوين زخده بنايناتنا إلما كنا ناي فيسبوك بوست على فيسبوك سعيرو سلزوا علينا عنا من امس أقام يقول انت حق خنرد لنا نجرجن زوم صلوت يقول لنا حسيهم على فيسبوك سلز حسوا لو تخمس أيقون نسمكم يقول نحنا حق عندك على عنا نغير حدا غنحزو زلنا جن اتن زمص امر تعمل انت نحز قلصن زلخ اوصو انتلكم نخنو نخل سئلتات فيديوهات ناي موتات ناي مرخات ناي قصلات ناي صور زون قلصن خلينا جن كاب سراوي تግራይ مستعززه خجلص كلون كقلصن زخول مهاب وصاني تطفانين كخم بعراي قوع يكونن زغي حبيركا يسرح ازين مرحتنا اي سلازي ناي سمين معراب عزازي ناي سمين مبراق عزازي صفاشو كلون ازي مستمعه بر نبله نعفاري موصيخون موصينا زي اتمرو خاتن قسلاتن موتاتن أوصوا مستوى خوصيهم حدا خن حزز لنا وزي جن عقم سينهم بر حزب تግራይ ዝውድኡሉ حزب تግራይ ዘጽንቱሉ ዕላማ ሒዞም ዝመጹ ጸላእቲ ስለ ዝኾኑ ሕዝውን ኩናት ዝኸፈቱልና ሶም عقم ترحيهم كتفونا زدريو نسم نحنا تعباي دليتنا مريتنا مملاسيا لا لونتنا مخباريا تفنقلتنا مملاسيا ازيو حق منقص فقدلنا علم تاريخ يبهال تالي وعي زينا نفس هذا نقرأ بالتقنا اب اي بي سي صندو ناي سلسته مأذن ناي طفات وديت بمبال حدا زينا قالي حنيره ناي زنصور ملسي ابايتان مسال دما ناي حبا عصمو ناي تمال زينا نملكت بريزيدنت إساس أفوركي مس مزنو بريزيدنت عبد الفتاح السيسي مزرب لو مدحر قطرنا بقبص خمس جيشه مينستر زينا اتو يمانه قبر مسكل حبيرو بريزيدنت إساس ابتن سلسه معلتات صنح وقعو مغشو اب كلتا اور كبن قطبان كال انزه تكور زرب كم زكاي تفليتلو كلتيوم بريزيدنتات نغرنا افريكا بزملكتا قدست قدات بزياده خزرارب مخانهم زغلصت مغلصي دحنت قيح بحري كم اون معبالتات ماكلاي مبرق
بسفيح الزرارب المخانم أتو يمان قبر مسكلام مجلس يحبيرو بريزيدنت إسياس قداي مينستر أبي أحمد جنرالاتون تاريخاويان صلاتنا خمس ساعات جمرو ونايت امدو وفري ببانداتات دكا هاجرن سلام إثيوبيا خزوركم زتعاتكو حيلتان زكايد وزلو روي تتصابو خنسبر بمولو عقمنا تدالينا لنا أبزبلولو زلو سالستيو زغيش زلو سلازي أبزغتصل مدبنا أسأل نايزو سلست مراحتي بريزيدنت إسياس أفوركي ناي بريزيدنت قبط عبد الفتاح السيسن ناي جنرال البرهانن سالي مس أبالات صندوق تقعينا مالتيو تلمدين بوليتيكا أبي أحمد علي تغرت إما أبي تأتخم زلا زرئي خلق سالي ودك حاو بوي صندو عوت نحفاش سراويت سلام رهانكات سلام فليمن بمقصاد ما خبرات تقاتلتي أفلما كم زقل صوت TDF ون فليز بلا بعينته فليز بلا مسارح كم استعتق وحبري توزيع له نسخة كما يزبل ويد ما أنت يزبل بحد أخوي الناس كان رأيه በህወሓት እጅ የገባው ዘመናዊ የጦር ተሽከርካሪ በሆነ ሰዓት መነጋገሪያ ሆኗል። WZ 523 AP CS የተባለው ወታደራዊ ተሽከርካሪ ማለት ነው በህወሓት ታጣቂዎች እጅም ታይቷል። ይህ ወታደራዊ ተሽከርካሪ እንግዲህ ጥይት የማይበሳው ታጣቂዎችን ወታደሮችን ከቦታ ቦታ ደህንነታቸው ተጠብቆ ማጓጓዝ የሚያስችል 6 ጎማ ያለው በመሆኑ ማለት ነው በወጣ ገባ መሬቶች ላይ መንቀሳቀስ እንደልቡ መንቀሳቀስ የሚችል በላዩ ላይ ሞርታርና የመድፍ እንግዲህ እነዚህን መታጠቅ የሚችል በኋላ ላይ እንደፈለገ መንሳፈፍ መንቀሳቀስ የሚችል እጅግ ዘመናዊ የጦር ተሽከርካሪ ነው። ይህም እንግዲህ በህወሓት እጅ ላይ ማለት ነው መገኘቱ በአሁኑ ሰዓት የኃይል ሚዛኑን እንግዲህ ሊቀይር ይችላል እየተባለም ይገኛል። ያላችሁን ሀሳብ በኮሜንት ጻፉልኝ። ባያ ተፈሪድዎ እዩ ስለዚ ብርሃነ ንሓደ ዓመት ተፈሪድዎ በወታደራዊ ቤት ፍርዲ ንሓደ ዓመት ተፈሪድዎ ፍርዱ ዝገብር ዘሎ ዝዋፃእ ዘሎ ዳ እምበር እቶም ኣብ ማሕበራዊ ሚድያ ዘይኮነ ነገር ዝልጥፉ ዘለው ኣግባብ ዘይብሉን ሓሶትን እዮም ዝልጥፍዎ ዘለው ክብል ደልየ ሓደ ኣብ ዝሓለፉ ቅንያት ንብርሃነ ዝምልከት ኣብ ማሕበራዊ ሚድያ ገሊኦም RIP ይብሉ رست امبيس يولو مقصال دما خبرات تخاتلتي بناي TDF استبحالة الدرون ناي سراويت إثيوبيا دفعات كم زوجن تقريصو بمسلون كم زوج تسمع له اسك السوت تمثل خنتا يمثل زبل بحد خوينا نريو زيتاتي دفاع قصاصو قالت ريو مالهم مچم زبن تلويتو بعد أبي أحمد كنت زبن ناي بينهم ترايز مسلم نيرو كنت بعلاتهم زبلو درون تزيت هلونا ني راسي ستلبت مبولنا نيرو من ديم زبلو بعلهم حجكن نهلكم بقى كسر تحتي نرجع بچقرو ما يخطر علوم دلياتا درون ناي كسليا مالتي ناي كاميرا ناي تي درون يزهون زلو مقصال دما خبرات تخاتلتا فلما كم زغلصخو خلتا ناي إثيوبيا درونات بسراويت ኤርትራ كم زودقا تسمع له خبرات تخاتلتي زون ተحبريታ ስታሊን ይዝልና መጽየሎ እስከ ከመ ይዝብል ሙሉ حبريታ እስከ እንስማዩ በጣም ወደ አፋርና ወሎ አካባቢ አዋሳኝ አካባቢ አንድ ሰራዊት ግንባር አለ የአንድ እዝ ነው ኢንፋክት በዛ በኩል ያለው እዝ ትላንት ግጭት ተከስክሶ በሰራዊት መካከል ግጭት ተከስክሶ የ6 መከላከያ ሰራዊት ህይወት ተቀጥፏል ያለ ውጊያ ላይ ወደ እርስ በርሳቸው ማለት ነው ምንድነው የተነሳው ያው መታቆት ነው መጠራጠር አለ እርስ በርሳቸው አለ መተማመን አለ ይሄ የኢትዮጵያ ሰራዊት ነው የሚባለው ውስጡ የተቦረበረ ነው ዋጋ የሌለው ነው ሁሉም ወደ ቀየው ሁሉ ወደ መንደሩ የተወሸቀ ነው የኦሮሞ ተወላጆቹ እነዚህ ፋኖ ናቸው ይሏቸዋል አማራ ተወላጆች ደግሞ እናንተ ሸኔ ናቸው ይሏቸዋል አለ መተማመን ነው እኛኮ እናቃለን እኮ ለሸኔ እንደምታገለግሉ ለሸኔ መረጃ እንደምትሰጡ እናቃለን እኮ እኛ እንደምታስበሉን እኛን እኮ ታስቀጠቅጠውን አላችሁ አማራ ክልል የአማራ ተወላጆች ኦሮሚያ ኦፕሬሽን እናደርግ ስራ ላይ ባለንበት ሰዓት እኮ ሄዱና መቷቸው እያላችሁ እኮ ታስመቱና አላችሁ እናቃለን እኮ ይሏቸዋል እነዛ ደግሞ
አማራ ክልል ከፋኖ ጋር እነዚህ ሽፍታ ጋር ስንዋጋ እናንተ መረጃ እየሰጣችሁ ታስገድሉናላችሁ፣ ውስጣችሁ እኮ መከላከያ ነን ትላላችሁ እንጂ ፋኖ ናችሁ ይሏቸዋል። እዚህ በዚህ የተነሳ ትንሽ አንዱ መጋጨት ሲጀምር በጥይት ነፋው። አንደኛው የኦሮሞ ተወላጆቹ 4 ሞቷል፣ የአማራ ተወላጆች 2 ሞቷል ተብሎ ትላንት 6 የመከላከያ ሰራዊት አባላት የብልጽግና ሰራዊት ማንም ከጠላት ሳይተኮስ እርስ በርሱ እዛው ሲቧቀስ 6 ሞቷል ተብሏል። ይሄ ጠንከር ብሎ ይሄ መረጃ ደግሞ ወደ ሁሉም ቴሌፎን ስላለው ሰራዊቱ ቴሌፎን አለና እዚህ አካባቢ እንደዚህ ያጋጠመ እንደዚህ አካባቢ እንደዚህ ገጠመን እያሉ መረጃው ደግሞ በሁሉም መከላከያ ሰራዊት ደቡብም ሚኑር ዑመራን ሚኑር አሶሳ ሚኑር መረጃው እየተላለፈ ነው እና ከባድ ውጥረት እና የውስጥ ችግር ተፈጥሯል። ተመልካቾች ከኦፒዲኦ የደረሰን አንድ መረጃ ወሳኝ መረጃ ኦፒዲኦ ከባድ ጸጸት ውስጥ ነው። ጸጸት ውስጥ ይሄ እዚህ ሚዲያ ላይ ስንናገረው የነበረው በጣም ከዘገየ በኋላ ገባቸው እነዚህ ሰዎች። ከዘገየ ምን ዋጋ አለው? ጅብ ከሄደ ውሻ ጮኸ ይባላልና የኦፒዲኦ ጸጸት ምንድነው? አሁን ቀጣይ ጦርነት ብልጽግና ኦሬዲ አሁን ጀምሮት ያለው በድሮን ጀምሮት ያለው ጦርነት ብልጽግናን የሚነቅል ነው። እንግባባለን ይመስለኛል። ቋንቋ ብልጽግናን የሚነቅል ነው። የ8 ዓመታት የብልጽግና ጉዞ የሚያበቃበት ነው። ተጠያቂነት የሚያሰፍን ነው። ለስደትና ወደ ፍርድ ቤት የሚያስደርስ ነው። ስለዚህ ምንድነው ያመለጠን ብለው እነሱ ኦሬዲ ገብቷቸዋል። የገባቸው ምክንያት አንደኛ ብልጽግና የሚባል ሰራዊት ነው። ትግራይን አልችላትም ብሎ ናተነስ እያለ እኔ ኤርትራ እንዴት ብዬ ትግራይ አሳስገባለሁ? ናና ትግራይን አብረን እንምታ፣ ናና የትግራይን ህዝብ አብረን እንጨፍጭፈው እንግደለው ብዬ ነው ኤርትራ መንግስት ምጋብዘው። ይሄ ማሰቡ ራሱ ነውር ነው፣ ከነውርም ነውር ነው ሲለን የነበረ የ4 ኪሎ ህፃን ልጅ ከ7ኛ ክፍል የትም እንዳልተማረ ሳይማር ፒኤችዲ ያስኩኝ ብሎ ከዮናስ አዳይ ዶክትሬት የተቀበለው ገብቶታል። አሁን ቲዲኤፍም መግለጫ የህወሓት መግለጫ መቼም ከትላንት ወዲያ የህወሓት መግለጫ ብልጽግና ብቻ ነው የሚገባው። ሌላው ዝም ብሎ በየሳምንቱ አይደል መግለጫ ላይ መግለጫ ምን እንደሚለው አይገባንም ይላሉ አንዳንዶች። ብልጽግና ግን አሁን ህወሓት ነግሮታል። ህወሓት የነገረው ያ መግለጫ ዝም ብሎ ወልፈሰደን ዝም ብሎ ደስ ሞቅ ስላለው ወይ ነሸጥ ስላደረገው እንደ ጌታቸው ሞቅታ አይደለም። እሱ ሰከን ተብሎ ምን ወርድ ባይ ወርድ ምን እየተባለ ቢትዊን ዘ ላይንስ እየተነበበ ኤዲት እየተደረገ እየተላለፈ ነው። ኢንተርናሽናል ኤምባሲዎችም ኢንተርናሽናል ሚስዮኖችም ኮት እንደሚያደርጉት ታሳቢ ተደርጎ የተሰራ ነው መግለጫው። ስለዚህ ምን ይላል? ለገባንበት ፍትሃዊ ትግል ከድል እንደምናደርሰው ጥርጥር የለንም ነው ያለው። እንደምናሸንፈው ጥርጥር የለንም ነው ያለው። ማን ነው? 4 ኪሎ ያለው ነው። ምን አመለጠ? ኦፒዲዮ አመለጠን ያለው ምንድነው? ፕሪቶሪያ አመለጠን ነው ያለው። እነዚህ አብይ አይደለም ይለው። ይሄ አብይ ሰውየው አይሰማንም፣ እብድ ነው የማይለው የለው። ደግሞ ፎቶ ይነሳለው አብረው አዳድ ማለት በእርግጠኝነት እገሌ ማለት ስለሚከብደን ነው ማለት ስለሰው ሲናገሩ ይሄ ሰውየው እኮ አይሰማም እኮ አይሰማንም፣ እብድ ነው፣ ብንመክረው አይሰማም፣ ምክር የሚባል አይሰማም እኮ ለስሙ የዚህ አማካሪ ሚኒስትር ይባላል እንጂ ዞር ብሎ አያያቸውም። አይ በፍጹም እንኳን ምክር ሊሰማ እሱ መካሪ መሆኑ ነው የሚመጣ። እንደዚህ ብሎ አድቫይዝ አድርጎ የሆነ ነገር አለችን እቺን አጥሬራ ላንብብልህ እቺን ሪፖርት አንብባት፣ አንድ ፔጅ እንኳን አንብባት ሲሉት ይሄዳል ወደ ጨዋታ አስቀምጠው እዛ መጣበታል። ከዛ መካሪ ሆኖ ራሱ መካሪ ሆናል። ለአማካሪው መካሪ ሆኖ ይመጣል እና አይሰማም እኮ ነው የሚሉት እነዚህ ትንሽ ቆፍጠን ያሉ ሰዎች የሚባሉት ኦፒዲዮ አካባቢ ማለት ደና ነፍስ አላቸው የሆነ ህሊና አላቸው የሚባሉ ሰዎች ከኢህአዴግ ሄደው ወደ ብልጽግና አብይ መጥቶ ጠራርጎ ጡረታ ያደረጋቸው አያቶላዎች ማለት አያቶላ ስብስብ ሰሚ ቢያገኝ ኖሮ ከትግራይ ጋር እድል ነበረን፣ ብልጽግና ከህወሓት ጋር የመታረቁ እድል ነበረን። ፕሪቶሪያ ማለት ጻድቃን ነው፣ ፕሪቶሪያ ማለት አሰፋ አብርሃ ነው፣ ጌታቸው ረዳ ነው እያል እያባከን ጊዜ አባክነን የትግራይ ህዝብ ነው። ባርከስ ክቡራት ተከታተልቲን ሎም ዝበልኩም ሓበሬታታት ነዚ መስሉ ነይሮም። በቀጻሊ ቪድዮ እስከ አንራኸብ ላይክ ሰብስክራይብ ምግባር ከይትርስዑ ሰላም ሁኑ።